دیاں سݨی ونڄ۔ او میرے بھراوو، دوستو، بزرگو، اتھاں فرشتہ ترائے ڳالھیں آکھیاں۔ پہلی ڳالھ اے آکھی نے، فرمایا کہ جیڑھی زبان ایندی تلاوت کریسی، او زبان بڑی خوش نصیب زبان ہوسی، بڑی شان والی زبان ہوسی۔ او میرے بھراوو، کوئی بندہ آکھ سڳدا ہے، یار جیڑھا حافظ ہوسی او تاں پڑھ سڳدے، جیڑھا ناظر خوان ہوسی او تاں پڑھ سڳدے، جیڑھا اݨ پڑھ آدمی ہے او کیویں خوش نصیب ہوسی جیڑھا ایندی تلاوت کر سڳے؟ فرمایا نہیں، نہیں، او وی بڑا خوش نصیب ہوسی جیڑھا بندہ ایں کلام پاک کوں اپݨے سینے دے اندر محفوظ کریسی۔ میاں ول وی سوال تھی سڳدا ہے، یار جیندے سینے دے اندر قرآن دا کجھ حصہ محفوظ نہ ہووے، ول او کیویں خوش نصیب ہو سڳدے؟ تریجھی ڳالھ اے آکھی ڳئی ہے، فرمایا کہ خوش نصیب ہوسن او لوگ جنہاں دے اتے کلام پاک نازل تھیسی۔ میرے بھراوو، دوستو، بزرگو، ایں خوش نصیبی دے کول کوئی آدمی وی ٻاہر کونی۔ پڑھا ہویا ہے ول وی قرآن اوندے واسطے ہے، اݨ پڑھ ہے ول وی قرآن اوندے واسطے ہے، مرد ہے ول وی قرآن اوندے واسطے ہے، عورت ہے ول وی قرآن اوندے واسطے ہے۔ میاں قرآن سارے لوگاں دے واسطے رحمت بݨ کے آیا۔ اللہ پاک دا قرآن اعلان پیا کرے، بسم اللہ الرحمن الرحیم۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شان قرآن، عظمت قرآن، شان محمد مصطفیٰ، نعرۂ تکبیر۔ کیویں، میری ڳالھ سمجھ آندی پئی؟ میرے بھراوو، اے قرآن پاک میرے رب دا کلام ہے۔ اے خوش نصیب ہن اے بچے، جنہیں بچے سویرے سویرے، جیویں اساں آرام دی نیندر کریندے پئے ہوندے ہیں نا، او والے مدرسے دے مسافر طلباء سویرے سویرے تہجد دے ٹائم اٹھی کے میرے رب دی قرآن دی تلاوت کریندے بیٹھے ہوندے۔ ہک حدیث پاک دے اندر آیا کھڑوتے، فرمایا کہ جیڑھی وستی، جیڑھے علاقے، جیڑھے شہر دے اندر قرآن دی تلاوت تھیندی ہے، میرے رب دے آوݨ والا عذاب اتھائیں رک ویندے۔ فرشتے ویندے، ونڄ کے آہدن، اللہ سئیاں، اساں تاں فلاں وستی دے اندر تیرا آرڈر، تیرا حکم تھیا جو فلاں وستی والاں دے اعمال خراب ہن، ونڄو، ونڄ کے انہاں دے اتے عذاب نازل کرو۔ اللہ، اساں جو ڳئے ہیں تے او وستی دے قریب اساں سݨے سے جو تیرے کلام پاک دی تلاوت تھیندی پئی ہے، کیا حکم ہے؟ اللہ پاک فرمیندن، او فرشتو، جیڑھی وستی، جیڑھے شہر دے اندر میرے کلام دی تلاوت تھیندی پئی ہے، میں رب کوں حیا آندے جتھاں میرے قرآن دی تلاوت ہووے تے میں انہاں کوں عذاب ݙیواں۔ میکوں حیا آندے۔ میرے بھراوو، میں اکثر اے ڳالھ آہدا رہنا، اساں اپݨے بچاں کوں یونیورسٹی پڑھینے ہیں، کالج پڑھینے ہیں، سکول پڑھینے ہیں، ہر دم پڑھاؤ، میں منع نہ کریندا، بالکل پڑھاؤ، حق بݨدے، لیکن اے ڳالھ ضرور ذہن دے اندر رکھائے، جیڑھے ساݙے بچے کالج، یونیورسٹی، سکول دے اندر پڑھدن، او اساݙی دنیا دا انتظام تھیندا پئے۔ جیڑھے ساݙے بچے قاری صاحب دے کول ونڄ کے قرآن پڑھدے پئن، اے ساݙی قبر دی روشنی دا انتظام تھیندا پئے۔ زیادہ وقت دنیا چ راہوݨے یا آخرت چ راہوݨے؟ سارے آکھو چا۔ آخرت ہی راہوݨے نا۔ جتھاں تھوڑا راہوݨے، اوندے واسطے محنت زیادہ ہووے، تھوڑی ہووے؟ تے جتھاں زیادہ راہوݨے، اوندے واسطے محنت تھوڑی ہووے، زیادہ ہووے؟ زیادہ ہووے نا۔ میرے بھراوو، جتھاں تھوڑا